أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله الذي علا في توحده ودنا في تفرده۔ صلوات بآواز۔ تمام حاضرین، سادات اور مومنین، پاکاں دے پاک ذکر اچ جتنا چہرے تشریف فرما ہن، دعا ہے کہ رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرمائے۔ مولا ݙاڈھی دی اے محنت شرف قبولیت اچ قبول فرمائے۔ مولا قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ بانیان مجالس عشرہ، شہدائے کربلا، انہاں دے معاون اور منتظمین دی محنت مولا قبول فرماوے۔ مومنہ مخصوصہ کوں تکلیف ہے، مولا صحت عطا فرماوے۔ بھائی زمرد حسین کوں تکلیف ہے، مولا صحت عطا فرماوے۔ جتنا روئے زمین دے اتے مومنین مومنات تکلیف اچ ہن، میرا مولا صحت عطا فرما۔ جیڑھے اکھیں سکدن حج اور زواری دی توفیق عطا فرما۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند۔ بغیر مرکز و محور زمین تو کچھ بھی نہیں۔ بغیر مرکز و محور زمین تو کچھ بھی نہیں۔ بنائے آل سے خالی و دین تو کچھ بھی نہیں۔ نماز، روزہ، حج و زکوٰۃ، خمس و جہاد، حسین ہے تو یہ سب ہے، نہیں تو کچھ بھی نہیں۔ بسم اللہ۔ اسد عباس۔ امام زمانہ دی حکومت دا صدقہ مولا اسد عباس کوں برسر روزگار فرمائے۔ واقعی شرف قبولیت عطا فرمائے۔ قدیر شاہ صاحب واسطے دعا منگو، انہاں دے بچے ݙوہاں کوں تکلیف ہے، کھیڈاں دبئی پڑھدے کھڑے ہن۔ قدیر شاہ صاحب، میرا مولا انہاں دے بیٹاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے اور ایں پاک مشن اچ انہاں دے خرچہ اخراجات میرا مولا اس دنیا وچ وی اجر عظیم عطا فرما اور اس دنیا وچ وی۔ سمیع اللہ۔ جی ہاں، مولا صحت عطا فرماوے۔ ماتمی عزادار، شیعہ سنی بھائی، بانیان، معاونین اور 10 ݙینہہ دیاں منگیاں ہویاں دعاواں ہک مرتبہ ول اوندی بارگاہ اچ بھیڄ۔ شرف قبولیت عطا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ 10 ݙینہہ اچ میں یا حضور دی شان بیان کیتی ہے نا، یا آل دی۔ اڄ میں حضور دے بزرگ ݙسینداں جو کیجھیاں ہستیاں ہن جتھوں محمد چوئے۔ لازمی ہے نا سائیں؟ میری ڳالھ سمجھ آندی پئی نا سائیں؟ یعنی کہ اے تاں ہے نا کہ بھئی ساݙے حضور دی کیا شان ہے، آپ دی آل دی کیا شان ہے۔ ہݨ ݙساں چاہنداں جئیں خاندان وچوں چݨیس، او خاندان کتنی وݙا ہا۔ بھائی جان، یعنی حضور دے بزرگیں دی مجلس، حضور دے بزرگاں دی مجلس۔ لیکن ایں رنگ اچ شروع پیا کرینداں کہ حضرت ابراہیم توں گھن کے حضور تک جیڑھا اے شجرہ ہے، اللہ نے ایں شجرے کوں ترائے ایسے اعزاز بخشن جیڑھے ہنائیں اچ ہن، ٻاہر کائنا ہن۔ بسم اللہ۔ شجرہ طیبہ۔ بھائی جان، میری ڳالھ ہر بندے کوں، یعنی قبلہ، کتنی چیزاں؟ ترائے ایسیاں چیزاں ہن جیندے وچ ٹاپ آف the list جینکوں آہدن نا، او اے ہن۔ کیڑھے؟ او ترائے اعزاز کیڑھے ہن؟ اعزاز شجاعت، اعزاز شجاعت، اعزاز سخاوت، اعزاز حسن۔ میں 10 ݙینہہ اگر سرائیکی زبان دے دیہاتی لہجے جملے آہدا رہ ڳیا، حیدری، تاں بھائی جان میں ہݨ نہیں آکھ سڳدا۔ آکھݨ دا مقصد اے ہے کہ ایں پورے شجرے اچ 4000 سال اچ ایں خاندان اچ جیڑھے اے ترائے اعزاز ہن، نہ انہیں جیہا کوئی سخی ہا، نہ انہیں جیہا سوہݨا ہا، نہ کوئی انہیں جیہا بہادر ہا۔ ٹھیک ہے سر۔ اچھا، اے حضور توں گھن تے حضرت ابراہیم علیہ السلام تک اے شجرہ، اے ترائے اعزاز انہیں کنے ہا۔ اچھا، ایں دوران کتنی او، یعنی کہ نسلاں کتنی گزرین حضور تے حضرت ابراہیم تے؟ خود محمد مصطفیٰ، علی مرتضیٰ، جناب عبداللہ، جناب عمران، اتھ ول شجرہ ہک ہے۔ عبدالمطلب، ہاشم، عبدالمناف، قصی، کلاب، مرہ، کعب، لوی، غالب، فہر، مالک، نضر، کنانہ، خزیمہ، مدرکہ، الیاس، مضر، نزار، معد، عدنان، ہمیساء، سلامان، انبت، حنبل، قیدار، اسماعیل تے ابراہیم۔ حیدری۔ بسم اللہ۔ ایں پورے شجرے دے وچ 4500 سال وچ جیویں جو شخصیتاں ایں خاندان پیدا تھئے، اور جیویں ہی کوئی ایں قبیلے چ وݙی شخصیت پیدا تھی ویا، آوݨ والی نسل دی یعنی شناخت قوم ہوں نال تبدیل تھی ویندی ہئی۔ یعنی ہک او ٹائم ہا جݙاں انہاں کوں آل ابراہیم آکھیا ڳئے۔ ولا جݙاں اسماعیل دی نسل پھیلی ہے، ولا آل اسماعیل آکھیا ڳئے۔ اسماعیل دے شجرے وچ جݙاں عدنان پیدا تھئے، انہیں کوں بنی عدنان آکھیا ڳئے۔ عدنان دے شجرے وچ جݙاں فہر پیدا تھئے، انہیں کوں قریش آکھیا ڳئے۔ قریش قبیلے جݙاں ہاشم پیدا تھئے، انہیں کوں ہاشمی آکھیا ڳئے، جنہیں کوں چادر دے تلوں چا ٻلہیس فاطمی آکھیا ڳئے۔ بسم اللہ۔ حیدری۔ اے ایہو قبیلہ ہے سئیں بھائی جان، ایہو قبیلہ ہے جتھاں سب توں سوہݨا ہنہیں اچ ہوندا ہا، سخی ہنہیں اچ ہوندا ہا، بہادر ہنہیں اچ ہوندا ہا۔ کیونکہ طولانی مجلس اڄ نہیں تھی سڳدی، لیکن جتنی تھی سڳدی ہے میں بیان کریندا ہاں کہ جیڑھے ویلے تطہیر دے ویڑھے توں شجرہ اتوں ودا ہا، انہیں اعزاز دی تقسیم ݙسیندا۔ سب توں بہادر حضرت امیر حمزہ ہا۔ تریے اعزاز پئے ݙسیندے، سب توں زیادہ حضرت امیر حمزہ۔ اور اڳلی ڳالھ وی توں اڳوں ݙسݨا چاہ، سارے بہادر ہن، پر اے ݙو کݨے زیادہ ہا۔ ݙو کݨے۔ ایں نہیں جو مت آکھو جو ٻئے ولا نہیں۔ اچھا، سوہݨا کون ہے؟ عباس ابن عبدالمطلب۔ عباس ابن عبدالمطلب۔ اور سوہݨے سارے ہن، پر اے ݙو کݨے ودھ ہا۔ سخی سارے ہن، لیکن جعفر طیار۔ ایسے ہی حضور دے جعفر طیار، میں کیوں پیا کھڑا تھا؟ اے جعفر طیار ہے جیندا پتر عبداللہ ہے۔ عبداللہ او ہے جیں کوں علی لجپال نے اپݨی عظیم دختر دا نکاح عطا کیتے۔ یعنی کہ سئیݨ عالیہ دے سوہرے دا میں ذکر کھڑا کرینداں، بزرگیں دا ذکر کھڑا کرینداں۔ اگر جیں کوں کوئی داد نہ تے ݙیسے تاں کوئی اے تاں نہیں، تھوڑیاں زیادہ تاں تساں نہیں ݙتیاں، بڑی حوصلہ افزائی کیتی ہے وے۔ تے لفظ آکھݨ چاہنداں، امیر حمزہ کتنی وݙا بہادر ہا، حدیث پڑھاں چا۔ حضور معراج تے ونڄ تے جو ولین، ذرا میݙی تکھائی ݙکھائے۔ ونڄ تے سئیں ولین، بندے آکھے سئیں عرش تے جو ڳئے ہاوے، کوئی ایسی شے ݙٹھی ہے وے جیڑھی تہاکوں نہ بھلے؟ میݙے آقا فرمائے، میکوں عرش کائنا بھلسے۔ میکوں عرش کائنا بھلسے۔ سئیں کیویں؟ میݙے آقا فرمائے، عرش دا ولا سڄا پاوا، اے میکوں یاد ہے۔ انہیں آکھیا سئیں عرش دے سڄے پاوے دے اتے کوئی رنگینیاں سوہݨیاں ہن؟ آواز اے صبغت الہی دے رنگ ݙاڈھے چڑھے ہوئے ہن۔ پر ڳالھ ٻئی ہے۔ کیا؟ آواز آندی ہے، جݙاں میں توحید دے اوں عرش دے نیڑے پناں نا، تے اے پاوے نا، جݙاں میں عرش دا پاوا ݙٹھے، مکتوب علی قائمۃ العرش، میں ݙٹھے عرش دے پاوے تے لکھیا کھڑا ہا، حمزۃ اسد اللہ، محمد پتہ ہئی حمزہ چاچا تیݙے تے شیر میݙا ہے۔ کیا بات ہے، سلامت رہو بھائی جان۔ کیڑھے؟ بسم اللہ، سلامت رہو۔ چاچا تیݙا ہے تے شیر میݙا ہے، شیر میݙا ہے۔ اچھا، ہک مزے والی ڳالھ تہاکوں ٻئی ݙساں، جئیں نال دل ٹھرسے، داد کائنا ہوسے۔ کجھ لیندی کہ یا تاں میکوں پڑھاندا نہیں آمدا۔ او اے ہے جو بھئی، اے ترے اعزاز جو رہ ڳئن۔ بھئی، ہک نسل اچ سوہݨا، سخی، بہادر، ول جیڑھا اوندے بعد آمدا ہا، او ولا اتنی سوہݨا آندا، اتلا بھل ویندا ہا۔ جیڑھا تلوں سخی آمدا، اتلا بھل ویندا ہا۔ اچھا، ایویں سارو بہادر جیڑھا تلوں آوے ہا، آمل نسل اتلی بھل ویندی ہئی۔ ایندا ایہو ثبوت ہے۔ عرش تے کیا لکھیا کھڑے؟ شیر کون ہے؟ امیر حمزہ، کہیں سنی کن پچھ شیر خدا کون ہے؟ آکھسن علی مرتضیٰ۔ جیڑھے ویلے اے صفت جیویں تلے امدی ڳئی ہے، اونویں اچی تھیندی ڳئی ہے۔ ہیں؟ جیویں تلے امدی ڳئی ہے، اونویں او صفت اچی تھیندی ڳئی ہے۔ میں ٹائم تھوڑا جیہا بچاواں۔ حضرت امیر حمزہ کون ہے؟ بہادر۔ عباس ابن عبدالمطلب سوہݨا۔ اے پتہ ہی دنیا کوں ہولے لڳے۔ جݙاں عباس مولا کوں نا، علی لجپال، اچھا، جݙاں غازی دی ولادت تھی ہے، ایویں ٻانہیں چائی آئی ہے تے مصلے تے آ ݙتس علی مولا کوں عباس۔ سرائیکی ادب دا ہک جملہ پہلے آکھے، میں ہک ہݨ پیا آہداں۔ اے علی لجپال پتر کوں ہتھیں تے گھن تے ایں کیتے نا، یعنی علی نے اپݨے ہتھیں دے پینگھے تے جھوٹا ݙتے۔ غازی کوں علی لجپال نے اپݨے ہتھیں دے پینگھے تے جھوٹا ݙتے۔ کریم رب نے عرش دے دریچے کھول تے عرشی مخلوق کوں آکھے، دھرتی تے غور کر تے ݙیکھو، علی جوانی اچ اپݨا بچپن آپ کھیݙیندا ٻیٹھے۔ واہ واہ۔ سلامت رہے چہرے، سلامت رہے چہرے، سلامت رہے۔ بسم اللہ۔ علی، بسم اللہ۔ جیڑھا مجلس سݨدا ٻیٹھے نا سئیں بھائی جان، جیڑھا مجلس سݨدا ٻیٹھے تے محفوظ ٻیٹھا کریندے، اڳلا جملہ ہوندی خاطر ہے۔ اچھا، ٻانہیں ݙتے، ٻانہیں آکھے، یا علی مبارک ہووی، اللہ پتر ݙتے۔ ٻی ٻانہیں آکھے، مبارک ہے، ٻی ہک ٻانہیں کھڑ ڳئی ہے۔ یا علی، ول ول دیاں مبارکاں ہوونی۔ اللہ پتر ݙتی تے ٻال سوہݨا ہی وݙا ہے۔ میݙے آقا فرمائے، سوہݨا ہے تاں ناں ہی سوہݨے دے ناں تے عباس رکھیساں۔ اے عباس ابن عبدالمطلب ذہن اچ، کیا بات ہے، کیا بات ہے تہاݙی سمجھداری دی کہ ناں ہی سوہݨے دے ناں تے عباس رکھیساں۔ یعنی کہ عباس کنوں وݙا سوہݨا کوئی کونی۔ عباس ابن عبدالمطلب توں سوہݨا کوئی کونی۔ لیکن ول ݙیکھو، جیڑھے ایہا صفت تلے امدی ہے۔ اے او کڑیاں جنہاں کوں میں ترے مجلساں ہیں کہ حسن دیاں کڑیاں یوسف توں ٹر تے اکبر تئیں آ جائے۔ آ ڳیا، سمجھ آندی پئی ہے نا؟ کہ یعنی اے تک آندیاں، میں او حسن دیاں کڑیاں کھڑا ݙسینداں۔ بہادر، خوبصورت، سخی جعفر طیار۔ بھلا بندے سوچیندے ٻیٹھے ٻئے سخی کائنا ہوسن۔ بابا میں کہیا سارے سخی ہن، پر اے تھوڑا ودھیک سخی ہا، تھوڑا جیہا ایویں ودھیک ہا۔ چلو میں ہک تہاکوں روایت سݨاواں چا کہ اطراف کنوں نا، مکے دے شہر کنوں ٻاہروں ݙو بندے ہن تحقیق کرݨ، ݙو بندے ہن تحقیق کرݨ جو مکے دے وچ ست قوماں ہن، کریم کون ہے؟ امیر ہن سئیں، رئیس ہن، امیر ہن، رئیس ہن، محقق ہن، تحقیق ودے کریندے ہن، سکالر۔ انہیں آکھے، یار، بازارے ونڄ، توں ہی پچھ تے میں ہی پچھاں۔ خانے بݨائے نے، بنو بکر، بنو وائل، بنو ثقیف، بنو امیہ، جیویں جیویں کوئی ووٹ ݙیوے نا، ہک ہک ٹکا لیندا۔ تھوڑا جیہا مکاواں، جیویں جیویں قوماں گھٹدیاں ہن، اتلے ٹاپ آف the list, باقی ݙو آ بچن۔ ہک بنو امیہ، ہک بنو ہاشم۔ انہیں دے روحانی نوکر ہن، انہاں دے سیاسی نوکر ہن۔ او اپݨے دا ناں چیندے ہن، او اپݨے دا ناں چیندے ہن۔ انہیں ݙو دوستیں آکھے، ٹائم ہی بڑا صرف تھی ڳئے، پتہ ہی نہ لڳا۔ جو بھائی پتہ ہی نہ لڳا، اوئے میݙا اللہ، یا تاں ڳالھ ذہن اچ نہ ݙیویں ہا، جو ݙتی تاں کوئی حل ہی کڈھ۔ ہݨ کعبہ ہے نا، کعبہ سئیں۔ ہک آکھے، یار توں ایݙوں ٻہہ تے سوچ، میں پروں۔ کوئی آئیڈیا آوی ذہن اچ۔ اوں آکھے، آئیڈیا کیا یار، جئیں کنوں پچھدوں ہر کوئی طرفداری کریندے۔ اوں آکھے، سوچ تاں سہی۔ جیڑھا ایݙوں ٻیٹھا ہا، اوں آکھے، آ یار، میکوں پتہ لڳ ڳئے۔ اوں آکھے، کون ݙس ڳئے؟ اوں آکھے، ݙسیا کہیں کائنی۔ اوں آکھے، جو ݙسیا کہیں کائنی، ولا ووٹ کروں۔ اوں آکھے، ووٹیں والی ڳالھ کائنی۔ تھوڑا جیہا دل ٻدھے چا نا، دل۔ ݙینہہ لہݨ کنوں پہلے پتہ لڳ ویسے، بنو ہاشم کریم ہے یا بنو امیہ۔ اوں آکھیا دل کیا ٻدھݨا ہے، کوئی جنگ ہے؟ اوں آکھیا جنگ نہیں، مکے دے شہر اچ ونڄ، ݙو کاسے گھن آ۔ ݙو براڳڑ او جیڑھے فقیر چئی ودے ہوندے، توں گودڑی آہدوں، کیا آہدے سے؟ اوں آکھیا کیا مطلب؟ اوں آکھیا فقیر بݨدوں۔ او فقیر بݨدوں تاں کیویں پتہ لڳسے؟ اوں آکھیا یار ایں پتہ نہیں لڳدا، فقیر ݙو ہوں، محلے ݙو ہن، پچھݨا کیا؟ ایݙوں توں پندا، ایݙوں میں پندا آنداں، اتھائیں ڳݨ گھنسوں۔ ہائے۔ واہ واہ، سلام ہے بھائی جان، سلام ہے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ بسم اللہ۔ ہے سائیں۔ خرائط اساں تاں خرائط آہدوں نا سائیں۔ آپاں ہی خرائط آہدوں نا۔ فقیر کوں جیڑھی شے ݙیویجے اونکوں خیرات، خرائط سرائیکی اچ آہدوں۔ ٹھیک ہے سائیں۔ ہک اوں وستی ڳیا، ہک اوں وستی۔ فقیر کائنا ہن۔ بݨ ڳئے جو بھئی پتہ لڳے۔ ٹردیاں شرم آندی ہن۔ یار کیویں، یار کیویں؟ اوں آکھیا توں بس ڄل۔ او ایویں ویندا پیا تے اوں آکھیا، او ایجھے سوٹ والے فقیر نہیں ہوندے، تھوڑی مٹی شٹی لا۔ اتھوں پھاڑ۔ ہݨ او ایں پندا ہے تے او ایں پندا ہے۔ ٹائم بچاواں تے نتیجہ ݙیواں چا۔ جیڑھے ویلے مکے دے شہر کنوں ݙو محلے کنوں پن تے کعبے دے صحن اچ پہنچن، ہک جیب فل کیتی ودا ہا، ٻیا ڳنڈھڑی چائی ودا ہا۔ ہک جیب فل کیتی ودا ہا، ٻیا ڳنڈھڑی فل کیتی ودا ہا۔ اچھا، اوں ڳنڈھڑی او پاسے نال رکھی ٻیٹھا، ڳنڈھڑی او پاسے نال رکھی ٻیٹھا۔ تے ایں پیسے ڳڈھے نیویں، اتنی ٻک بھریا ہویا۔ یا کیا بات ہے بھائی، روپے انج کر، چونیاں، اٹھنیاں انج کر۔ ایویں گنتی واسطے نا، ایویں ہوندے نا جو بھائی گنتی ایویں تھیندی ہے جو بھائی 4 آنے، 8 آنے، روپے انج ہوون تاں۔ ہاں، ملیا جلیا ماحول۔ اے ایویں ݙیہدا ٻیٹھا تے ولا ایں دید پئی ہس۔ اوئے توں اٹا پن آئیں؟ او آکھیا کائنا، ڳنڈھڑی جو آئی۔ داݨے؟ او آکھیا کائنا۔ روٹیاں گھن آئیں؟ او آکھیا کائنا۔ او تاں ڳنڈھڑی ہے کیا؟ او آکھیا پیسے ہن۔ سرائیکی دے لہجے چ آہدا پیا، پیسے ہن۔ پیسے نہ پیسے۔ او آکھیا کیا ہے؟ او آکھیا پیسے ہن۔ او آکھیا پیسے نہ پیسے۔ او آکھیا رب کعبہ دی قسم ہے پیسے ہن۔ او آکھیا یار اتنی پیسے تاں پورے محلے چ نہیں ہو سڳدے۔ او آکھیا ایہو جیہا محلہ کائنات چ نہیں ہو سڳدا۔ کیا بات ہے، سلامت رہو، وسدے رہو۔ ایہو جیہا، ہاں۔ او آکھے ڳݨوں، ڳݨوں، گنتی کروں۔ او آکھے، انوی ویہہ دا فرق تھوڑا ہے جو ڳݨوں۔ ہاں؟ ڳݨی دا تاں ول ہے نا۔ ہاں، جو انوی ویہہ دا فرق ہوئے تاں۔ او آکھے، بس اے پک لڳ ڳئے، مبارک ہی آہدا جو ہم، ہݨ چوکھی دیر لڳی ہے، ہݨ بے شک کپڑے پا آ نویں۔ مسئلہ حل ہے۔ اڳلا جملہ ولا ایں توں بڑا اہم ہے۔ او آکھیا، ایہے پیسے کیݙے کروں؟ فقیر تاں کائنا سے، انہیں فقیر سمجھ تے ݙتے، حق غریبیں دا ہے۔ سمجھو بھئی، آپاں تاں فقیر کائنا سے، تے ہݨ گھن جو ٻیٹھوں، کیݙے کروں؟ او آکھے تے کیݙے کروں؟ ہاں، ایویں ڳالھ ہے۔ او آکھے، آپاں ڄلدے پیوں، اپݨے علاقے دے فقیریں ݙیسوں ڄل۔ او آکھے، واہ حاتم دا پترا، پیسے پرائن، جھنڈے توں لیندیں۔ او آکھے، تے کیا کروں یار ولا؟ او آکھے، میݙی ایں ڳالھ من، جیویں جیویں پندے آیوں، اونویں اونویں ولا واپس کرو۔ جئیں روپیا ݙتے روپیا، جئیں ݙو پنج۔ او آکھے، یار متاں ناراض تھیون۔ او آکھے، اوئے ناراض تاں ول تھیون جو ٻئے منگوں تاں۔ جئیں ویلے اوہے ولا ݙیسوں۔ او آکھے، چلو ڄل۔ ہݨ مین دروازے تے آ کھڑن بنو امیہ دے، تے جتھوں انٹری تھیندی ہئی نا محلے اچ۔ ہݨ بنو ہاشم والے فقیر پچھے، آکھے، کریم بنو امیہ کون ہے؟ آکھے، او سامݨے والا گھر۔ کتنے پیسے ݙتے نس؟ آکھے، 9 دینار۔ او آکھے، وݙا سخی ہے، کتنے ݙتے نس؟ 9 دینار۔ 9 دینار ہی چنڳی خرائط ہئی۔ چپ کر ڳیو، ٹول پلازے تے ݙو فقیر ہوون تاں 10 آہدوں، آدھی آدھ چا کریجو۔ کتنے پیسے ہن؟ او آکھے، پہلے ڄل ہیں کوں ݙیوں۔ کنڈی کھڑکائی نے تے ٻاہر نکتے۔ ایں جملے تے آہدا پیاں جو توجہ کرو۔ کیوں کہ اے کریم امیہ ہے، ولا انہیں ونڄݨا ہے کریم بنو ہاشم دے۔ اے ذہن اچ ہوسے تاں اوں ویلے ڳالھ سمجھ اچ آسے۔ کنڈی کھڑکی ہے تے بنو امیہ دا کریم نکتے تے جو دید پئی اس تے سنڄاتس، ولا ول آئیں۔ کیا آکھیس؟ ولا ول آئیں۔ اچھا، اینکوں چا آئیں۔ او جیڑھا نال ودا ہا۔ اچھا، اچھا، اینکوں ہی گھن آئیں۔ ہݨ اینکوں ݙیوں تاں ولا اے ٻئے کوں بھیڄے۔ ولا او ٻئے کوں بھیڄے۔ وے بابا، کوئی کم کار ہی ساکوں کرݨ ݙیو۔ او آکھے، یار، ڳالھ تاں سݨ، ڳالھ اے اصل اچ۔ او آکھے، وے کیا ڳالھ ہے یار؟ ہݨ تاں گھن ڳئی۔ وے سئیں، میݙی ڳالھ تاں سݨ۔ واہ، تیری ڳالھ سݨاں، ولا اونکوں چا آئیں، ولا کہیں دی، کہیں دی، یار۔ اوں آکھیا، اوئے ہک منٹ چپ تاں کر۔ اوں آکھیا، کیا ہے؟ اوں آکھیا، اساں فقیر کائنی۔ آکھیا، کائنی ہوے تاں پنیا کیوں ہوے؟ اوں آکھیا، بس اساں ازمیندے ودے ہاسے جو خرائط مکے والے کیویں ݙیندن۔ تے اگر فقیر ہوں تاں پیسے چائی ونڄوں ہا۔ اساں امیر ہوں بابا، رئیس ہوں۔ جتھ مستحق ملے نی آپ ݙیویں، میں گھنݨ نی آیا، تیکوں پیسے ݙیوݨ آیا۔ گھن۔ اچھا، اچھا ٻچڑا، اچھا، ݙے۔ فقیر کائنی تاں ݙے۔ او پیسے وصول کر گھدے۔ جئیں ݙو ݙتن، ݙو چونڄا، اٹھنڄا، محلہ ہی مک ڳیا، جیب ہی خالی۔ آئی ہے سمجھ؟ ہݨ او فقیر نال ہے، ہݨ اوندی جیب خالی ہے۔ ہݨ آ کھڑن بنو ہاشم دے محلے اچ۔ ہݨ اوں پچھے، اوں آکھیا، کریم بنو ہاشم کون ہے؟ تے اوں آکھیا، او جیڑھا وݙا گیٹ کھڑی نا، نویں نمبر تے، اے کریم بنو ہاشم ہے۔ اوں آکھیا، ایندی خرائط کیا ہے تے ایندا ناں کیا ہے؟ اوں آکھیا، خرائط 900 دینار ہے، نام جعفر طیار۔ واہ واہ۔ حیدری۔ کیا بات ہے، مولا تہاکوں سلامت رکھے۔ نام جعفر طیار ہے۔ خرائط پہلے ہینکوں ݙیوں۔ اوں آکھے، تھیا وا، میں اتھائیں کھڑاں، کلہا ونڄ جیویں پن آئیں۔ اوں آکھے، میں ودا رہ ڳیا، توں نال نہ ڄلدا۔ نہ یار، میکوں کوئی سختی پٹی ہے، او نوں والا کٹیندا ہا۔ تے جیڑھا 900 ݙتی ٻیٹھے، او چھڑیسے؟ آپ ونڄ، آپ۔ اوں آکھیا، یار ڄل۔ اوں آکھیا، میں نہیں ڄلدا۔ تلخ کلام کریسے، لفظ آکھاں سرائیکی ادب دا۔ اوں آکھے، اوئے یار ڄل پیا، جیویں خرائط اچ فرق ہا، اونویں مزاج اچ ہی ہوسے پیا۔ جیویں ملک حیدری۔ جیڑھا پوری مجلس بھائی جان ذہن اچ رکھی ٻیٹھے نا، یعنی کہ ادھا گھنٹہ ہو ڳئے، ایں کریم گھرانے دے ترائے لفظ میں بیان کھڑا کرینداں، تے میں اوں نتیجے تے آ ڳیاں، میں ہک دفعہ ولا یاد پیا ݙیوینداں جو او ݙے ڳئے ہن، اوں آکھیا ولا ول آئیں، تے لمبی چوڑی بحث ہئی۔ ہݨ جیڑھا ݙوجھا ودا نا بنو امیہ والا فقیر، او تھوڑا دور تھی کھڑے۔ اوں کنڈی کھڑکائی ہے جیڑھا پن ڳیا ہا۔ سر چا تے تیکوں پتہ لڳے جو خاندان کیسا ہے، جتھوں تطہیر والے کوں اللہ چݨیے۔ اے ایویں کنڈی کھڑکی ہے، تطہیر دے ویڑھے وچوں جعفر طیار آئن، دروازہ کھولیس نا تے فقیر اوہو ہا۔ میݙے آقا فرمائے، ٻئے کتنے لوڑ نی۔ واہ واہ، واہ واہ۔ سلامت رہو۔ یا علی، یا علی۔ حق خیر۔ بسم اللہ۔ کیا بات ہے؟ ٻئے کتنے چاہیدن؟ او آکھے سئیں، کو نہیں چاہیدے۔ ہاں بھائی، تیکوں چاہیدن؟ او جیڑھا پریں ݙریا کھڑا ہا، او ہی ٹر پئے جو نہیں کٹیندا۔ انہیں آکھیا، سئیں، پیسے نہیں چاہیدے۔ میݙے آقا فرمائے، میں ہی اللہ نال ہجھ دا جھیڑا لائی ٻیٹھا ہم۔ جے تئیں مہمان نہ آئے، روٹی نہ کھاساں، شاید رحمت بݨ تے آ ڳئے وے، ڄلو کٹھے روٹی کھاندے ہیں۔ انہیں آکھیا، سئیں، روٹی کھادی ودوں۔ انہیں آکھیا، روٹی کھادی ودوں، ٻئے پیسے نہیں چاہیدے۔ میݙے آقا فرمائے، مسافر ہیوے؟ انہیں آکھیا، جی اسیں مسافر ہوں۔ سرکار فرمائے، ٹھیک ہے، شاید ٹکݨا ہوسے، میں مہمان خانہ کھلیندا۔ او آکھے، کائنا، گھر تیار کھڑو۔ میݙے آقا فرمائے، ہݨ میکوں پک لڳ ڳئے، روٹی کھادی کھڑو، کپڑے ملن، کپڑے گھن ݙیواں۔ انہیں آکھیا، سئیں، کپڑیاں دیاں صندوقاں بھریاں پن، لیٹدے رہ ڳیوں۔ کیوں فقیر بݨدے ودے ہاسے؟ پیسے نہیں چاہیدے، کپڑے نہیں چاہیدے، روٹی نہیں چاہیدی، رات ہی نہیں وے راہندے۔ میݙے آقا آخری اندازہ لاتے۔ سرکار فرمائے، ہݨ تاں میں ٻجھ ڳیاں جو پرے دے مسافر ہو تاں سواری کائنی ہوے۔ ہاں، ہݨ آپ ݙسو، اے ہک گھوڑا ݙیواں لڳے ویسو، یا ݙو کوں انج انج گھوڑے ݙیواں، ولا ݙیسو یا بخش چھوڑاں؟ یا گھوڑے جو ݙے چھوڑاں، ݙے ہی چھوڑاں تے بخش ہی چھوڑاں۔ انہیں آکھیا، حضور، اساں جو کجھ آکھݨ چاہندوں، ساکوں موقع عطا فرماؤ۔ میݙے آقا فرمائے، ہݨ اونویں ݙسو ہی تساں، میݙے اندازے مک ڳئے۔ جنہاں روٹی ہے، نہ کپڑا ہے، نہ رہائش ہے، نہ مکان ہے، نہ سواری ہے، ہݨ تساں ݙسو۔ انہیں آکھیا سئیں، اساں بڑے امیر ہوں۔ مولا فرمائے، اللہ تہاݙے رزق اچ اضافہ فرمائے۔ سائیں، کہیں ویلے چکر لاؤ ساݙے پاسے، ساݙے اتنی مال، اتنی مویشی ہن، اساں بڑے کروڑاں پتی ہیں۔ میݙے آقا فرمائے، اچھا، تے ول؟ انہیں آکھیا سئیں، اصل اچ مسئلہ اے ہے جو اساں اندازہ کریندے ہاسے کہ خاندان بنو ہاشم کتنا سخی ہے۔ مولا فرمائے، ٹھیک ہے۔ او آکھیا سئیں، فقیر ہوں تاں پیسے چائی ونڄوں ہا۔ ہݨ فقیر جو کائنا سے، ولا تساں دے پیسے چا آیوں، جو جتھ مناسب سمجھو پیسے گھنو تے اتھائیں خرچ کراہے۔ ہاں سئیں، اساں فقیر، اے پیسے گھنو، اساں فقیر کائنی۔ مولا دروازہ بند کر تے فرمائے، توں فقیر نہ ہوسیں، ہاشمی ݙتی ہوئی شے کائنی گھندے رہندے۔ ہائے، کیا بات ہے۔ توں بلکہ حیدری۔ میݙے آقا فرمائے، توں فقیر نہ ہوسیں۔ ایں ڳالھ نال غرض نہیں، لیکن ݙتی ہوئی شے ولا ہاشمی ولا گھنن۔ ہاشمی ولا گھنن۔ اور ایہا کریمی اونکوں پسند آئی ہے کہ اپݨے ݙتے ہوئے تحفے واپس گھن گھندے، انہیں دے واپس نہیں گھندا۔ جو سمجھ نہ آوی، سمجھ نہ آوی تاں جیڑھے حسین پر لاتے ہن، ولا اوں کھسیے کائنا ہن۔ امام مثلی اونویں ونڄ آکھیا ہس، کتھائیں قضیہ تھی ونڄے تاں کل اوندے پتر کریندے۔ کائنات دے کہیں کونے اچ بھائی جان فوتگی تھی ونڄے، کل یا ہووے چہلم، مر ونڄݨ والے دے پتر کریندے۔ چلو میں دہرا ݙیندا ہاں، مولا سلامت رکھے۔ بسم اللہ۔ میں ݙسیندا سئیں، کائنات دے ہر اوں کونے تائیں جتنے تک قل خوانی دا مفہوم تے چہلم دا مفہوم سمجھا ویندے، میں گارنٹی نال ہک جملہ عرض پیا کریندا، کتھائیں فوتگی تھیوے، کل ہوون یا چہلم، مر ونڄݨ والے دے پتر کرن۔ ہیں بھائی جان، بعض اوقات ہک مسئلہ ہوندے، کہیں دے پتر نہیں ہوندے یا ٻال نکے نکے ہوون، 5، 8 سالیں دے، تاں ولا بھرا کر چھوڑیندے۔ پتر ہوون تاں، پتر نہ ہوون یا ٻال چھوٹے ہوون تاں ولا بھرا کریندے۔ اس توں اتلی غربت دا زینہ ہے۔ اگر کہیں دے پتر ہی نہ ہوون تے بھرا ہی نہ ہوون، پچھے شہر سم ویندے، کل ہوون بھاویں چہلم، ساری رات بھیݨیں کوں نندر نہیں آندی۔ جو نہ کوئی ٻیا بھرا ہے، بھتریجے نکے نکے ہن، کل قل خوانی ہے۔ اکثر کوئی ایݙا غریب ہا، ولا بھیݨیں ہک ٻئے کوں آہدین، کجھ باجی توں رلا، کجھ میں رلاواں، کجھ کل کر چھوڑوں، کوئی ٹر آوے، ایں نہ آکھن بے وارث ہا۔ ایں نہ آکھن کوئی بے وارث ہا۔ یعنی جیندا کوئی نہ ہووے، اوندیاں بھیݨیں وی کل کریندین جتنی پھرین۔ حسین دے تسے جگر اچ ایہا امید ہئی، اگر میݙا ہر کوئی ماریا ڳیا تاں میݙیاں بھیݨیں تاں ہن، میݙیاں بھیݨیں تاں ہن۔ لیکن او ویلھا قیامت دا ہا جݙاں 11 محرم دی ڈھلدی دیگر کوں اس رنگ اچ بھرا دے جنازے کوں کنڈ کیتی اس نا، کٹی ہوئی گردن اچوں آواز آندی، اماں دی ڄائی ویندی جو پئیں، کلاں تے ول آسیں؟ بی بی آہدی ہے کائنا۔ آواز آندی ہے کل تاں نیڑے آ ڳئن نا، میݙے خیال ہے چہلم اچ ولسیں۔ بی بی آہدی ہے کوئی آوی نہ آوی، نہ کلیں آلے ݙینہہ میکوں ݙیکھیں تے نہ چہلم تے میݙی انتظار کریں۔ تیں جیہی بھیݨ تے میں جیہا بھرا، توں چہلم تے قل خوانی تے کیوں نہ آسیں؟ بی بی آہدی ہے میں مجبور ہاں۔ تیݙی کیا مجبوری ہے؟ ہتھ ٻدھ تے بھرا دے لاشے کنوں گزردی ویندی ہے تے آہدی ویندی ہے، جݙاں تیݙے کل ہوسن، میں کوفے دے بازار ہوساں، جݙاں تیݙا چہلم ہوسے، ہوں ویلے شام وچ میݙی ناویں پیشی ہوسے۔ ہائے، کیا بات ہے۔ جے زنجیر لہہ ڳئے تاں سال دے بعد تیݙا بے موسماں چہلم آن کریساں۔ تیݙا چہلم۔ جت میں فضائل پڑھا، اے جملہ نہیں پڑھدا، چونکہ بعض اوقات جملے چھوڑݨے پوندن، لیکن میں لفظ آہداں جو اڄ عزاداریں کوں ایں مجلس دی اہمیت دا پتہ لڳے۔ حسین دی کٹی گردن اچ آواز اماں دی ڄائی، اڄ 11 محرم کوں راز کھل ڳئے جو تطہیر تاں ہکا ہئی، چادر، غریب میں کلہا واں۔ کیویں؟ جیویں معصومانہ رنگ اچ اماں دی ڄائی، کل تے چہلم تھیوݨے چاہیدے ہن عصمت دے رنگ اچ۔ نانا ٹر ڳئے، اوندے کل ہی تھن۔ کیوں جو نانے دے بعد ابا ہا۔ اماں ٹریے تاں اوندیاں ݙو دھیاں ہی ہن، ݙو پتر ہی ہن۔ وارث جو ہن، ابا ٹریے اوندیاں ترائے دھیاں ہن، 18 پتر ہن۔ حسن ٹر ڳئے تاں اوندے 17 بھرا ہن۔ انہیں کل تے، ہݨ میکوں پک لڳ ڳئے جو میں ایݙا غریب ہاں، میݙا کل تے چہلم نہ تھیسے۔ علی دی دھی سواری آلے اٹھ کوں آہدی، رک ونڄ، اڄ اڄڑی بھیݨ بھرا نال وعدہ کریندی ہے۔ آواز آندی اماں دا ڄایا، جنہاں دے وارث ہن، نانے دے کل کتنے تھئے ہن؟ او آکھے ہک دفعہ۔ اماں دے کل ہک دفعہ، نانے دے ہک دفعہ۔ بی بی آہدی ہے، جنہاں دے وارث ہن، انہاں دے کل تاں تھئے نہیں ہک ݙینہہ۔ اڄ ٹردے اٹھ دی کنڈ تے ٻدھے ہوئے ہتھیں نال دعا ویندی منگدی ہاں، اللہ ہک قوم پیدا کریسے جیڑھے ہر سال تیݙا چہلم وی کریسن تے ہر سال تیݙے کل وی کلہے کائنا آسن، بھیݨیں نال گھدی آسن، دھیاں نال گھدی آسن۔ آکھسن کم کار چھوڑو، ڄلو، اڄ غریب دی قل خوانی دی مجلس ہے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ جیندا کوئی بسم اللہ۔ بسم اللہ۔ جیندا کوئی نہیں۔ جئیں دفن کرݨا ہا، او شام ٹر ڳئے۔ جئیں دفن کرݨا ہا، او شام ٹر ڳئے۔ بھائی جان، میں لفظ دہرائے ہوسن کئی مرتبہ جو حاضریاں ہن، لیکن ملک پاکستان اچ منبر حسین دے اتے اے روایت سب توں پہلے بابے ہوراں پڑھی ہے۔ اڄاں کتاباں عربی فارسی اچ ہن، ہݨ تے ترجمے آ ڳن نا۔ ول اپݨے اپݨے رنگ اچ ہر کہیں پڑھی ہے۔ کہیں بزرگ توں پچھو تاں ابتدا انہیں کیتی ہے انہیں جملیں دی۔ میں او لفظ پڑھدا پیاں کہ جئیں دفن کرݨا ہا۔ بڑا ہک لفظ آہدے ہن کہ کتھائیں ونڄ ٻہو نا قضیے تے، ارمان کرݨ واسطے ڈھیر آئے ودے ہوندن۔ جیڑھا قبر کھٹݨ ونڄے، کافور گھنݨ ونڄے، کفن گھنݨ ونڄے، او سنگتی نی ہوندا، سکا ہوندے۔ یعنی مر ونڄݨ والے کوں رشتے دار دفن کریندن۔ بابے ہوریں آہدے ہن، حسین او غریب، ایندا رشتے دار کون ہا؟ نہ ماء دی بھیݨ ہس، نہ ماء دا بھرا ہس۔ حسین او غریب ہے، نہ ماء دی بھیݨ ہس تے نہ ماء دا بھرا ہس۔ جئیں دفن کرݨا ہا، او شام ٹر ڳئے۔ سر شام تک قرآن پڑھدا ڳئے۔ سر تے جسم کربلا اچ قرآن پڑھے۔ قرآن جو میݙا مولا کربلا اچ پڑھیا نا، ہوا ایݙوں دی چلے ہا تاں 3، 3 میل خوشبو ایݙوں دی۔ صاحب خزینہ لکھے کہ ابھے دی ہوا چلی کھڑی ہئی تے لمے آلے پاسے، شمال یعنی کہ جنوب، ابھے دی ہوا چلی کھڑی ہئی تے لمے پاسوں 3 میل دور ہک قافلہ پیا گزردا ہا۔ عطر تے کستوری دے تاجر ہن۔ سردار زادی عورت ہئی۔ یمن دی منڈی وچوں عطر مل گھن تے شام دے بازار ویچݨ ویندی پئی ہئی۔ تے 3 میل حسین دی کربلا دے سامݨے گزریے تے حسین مولا قرآن پڑھے۔ حسین دے لفظ دوش فضا کوں مسخر کریندے ہوئے اوندی خوشبو نال ٹکرائن۔ عورت اپݨی خوشبو چا تے محسوس کریندی ہے، ہوا دے جھونک اچ آوݨ دی خوشبو غالب ہے تے اے مغلوب ہے۔ مہاری کوں آہدی ہے، چاچا قطاراں روکو، جنگل اچ آپاں کنوں وݙا تاجر آیا ٻیٹھے۔ اوندی ایݙی وݙی قیمتی خوشبو ہے، توݨے اے خوشبو تاں ݙے ہی جواب ڳئی ہے۔ ڄلو، بسم اللہ۔ انہیں آکھیا، بی بی، بسم اللہ۔ انہیں آکھیا، بی بی، اوندا اپݨا روٹ، ساݙا اپݨا روٹ۔ اوں آکھیا، چلو، ایہا ڳالھ ہی ذہن رکھ گھنو، ایہا ہی سمجھو چا۔ ایں کنوں پچھوں تاں سہی۔ آپاں ویندا کتھ پئیں؟ اگر اے شام ڳیا تے آپاں شام ڳیوسے، ساݙی کیڑھی وکݨی ہووݨی ہے؟ جتھ ایݙا وݙا خوشبو ہووے، ایں کنوں پچھو، پہلے تاں کوشش کریندی آں میں مل گھندی آں، منہوں منگیا منافع۔ انہیں آکھیا، بی بی، منہوں منگے منافع تے تاجر جنگل اچ وپار نہ کرے تاں ول؟ اوں آکھیا، چلو کہیں تاں مذہب دا ہی ہوسے۔ ہر مذہب اچ عورت دا احترام واجب ہے۔ جئیں کرسی تے ٻیٹھا ہوسے، میں ٻہساں مٹی تے، تے لہیساں چا اپݨی چادر، تے سٹیساں اوندے قدمیں اچ۔ ہتھ ٻدھ تے آکھساں، تیݙی شے ہے، نئیں وچیندا تاں دکان لکھ ݙے، گھن کتھوں آیا ہاویں۔ چلو ولدے سال میں اتھاؤں گھن آساں جتھوں ایہو گھن آئے۔ میں مضمون دی آدھی بات تہاݙے ذہن اچ ٻلھیندا کھڑاں، یعنی کہ انہیں قافلے دے رخ موڑین، اڄاں کربلا توں ترائے ٹٻے دور ہن۔ قافلے دا رخ مڑیے، سردار زادی عورت ہے، مذہب عیسائی ہے، ترائے ٹٻے دور ہے، آہدی ہے نخو ناقہ تے محمل ٻلھا ݙیو۔ اے ٹریے حسب دستور، 35، 35 باڈی گارڈ دے سڄو کھٻو ٹرے۔ چاچا تساں کھڑ رہو۔ ایݙو والے 35 آکھے، ٹھیک ہے بی بی، اساں 35 کافی ہے۔ او آکھے، نہیں، تساں ہی کھڑ رہو۔ بی بی توں کلھی ویسیں؟ آواز آندی، نہیں، میں چار ٻانہیاں گھن تے ویساں۔ انہیں آکھے، بی بی، او جیڑھا تاجر ہے، اوندے پتر ہوسن، بھرا ہوسن، نوکر ہوسن، غلام ہوسن، توں ساݙے سردار دی دھی ہے۔ بی بی ذرا سوچ، کہیں سردار دی دھی غیر مجمع اچ ونڄ کھڑے۔ تیکوں سمجھ آوے؟ ساݙے سردار دی دھی ہے۔ میں لفظ آکھاں چا، عورت آہدی ہے، جیویں جیویں ٹٻے قریب آندے پن، چاچا میݙا ہاں ویندا لہندے، میݙے نال بحث نہ کرو، میں سوچیندی کھڑی ہاں، متاں تاجر نال ہی بھیݨیں آیاں وجہ ہوویں۔ او تاجر دیاں بھیݨیں تاں میں خیمے ٻلہائی آواں، ولا جݙاں مل گھنساں تساں وچ ٻیٹھے ہوسو۔ ہݨ آپاں دعا منگدے ہیں نا سئیں، میݙا اللہ تیکوں محمد و آل محمد دا واسطہ، یعنی ہر بندے دے دعا دا۔ مذہب عیسائی، انہیں دے ݙو وݙے فرقے ہن۔ ہک دا ناں غالباً پروٹسٹ ہے، ٻئے کیتھولک ہن۔ یعنی ہر کہیں دے اے علیحدہ علیحدہ۔ اوویں متی دی، مرقس، لوقا، یوحنا، اے ترائے وݙے پیروکار ہن۔ عیسائیں دے وݙے فرقے ہن جنہیں دیاں اپݨیاں اپݨیاں انجیل ہن۔ لیکن میں دعا دا انداز پیا ݙسینداں۔ عیسائی دعا منگے تاں آہدے، خداوند یسوع مسیح۔ خداوند یسوع مسیح، ٻانہیں کوں آہدے آمین آکھو، اللہ غریبیں دی زیادہ سݨدے۔ خداوند، میں پندی آں، ایہو تاجر عطر کستوری ݙے ݙیوے۔ ٻانہیں آکھے آمین۔ خداوند، میں پندی آں، میݙا ہکو سوال ہی۔ جݙاں ݙوجھے ٹٻے توں لتھی ہے، ٻانہیں کوں آہدی ہے، بیبیاں، اے وی ہو سڳدے وے، تاجر نہ ہووے تے کوئی بادشاہ ہووے۔ آپاں تاں تاجر سمجھی ودے ہیں، پتہ ہے بادشاہ ہی ہووے۔ بادشاہ ہویا تاں مروارید دے پردے ہوسن، زبرجد دیاں کرسیاں ہوسن، فارس دیاں قالیناں ہوسن، نوکر انواع و اقسام دے مشروبات چائی کھڑے ہوسن، کنڈ پچھوں غلام پنکھڑے نال ہوا کھڑے ݙیندے ہوسن، شاہی خیمے دے دروازے تے اوندا پرچم چا تے کوئی اوندا علمدار پہرا کھڑا ݙیندا ہوسے۔ اوندے علمدار کوں میں چٹ بݨا ݙیساں کہ شہنشاہ کوں ونڄ آکھ، دور دی مسافرہ عورت تیں نال ملاقات کرݨا چاہندی ہے، دعا منگو۔ تاجر ہووے عطر کستوری چا ݙیوے، بادشاہ ہووے ملاقات the time چا ݙیوے۔ صاحب خزینہ قیامت خیز جملہ لکھے، جݙاں ترائے ٹٻے عبور کر تے ڳئی ہے، قیامت دا منظر ہے، نہ کوئی بادشاہ ہے، نہ مروارید دے پردے، نہ زبرجد دی کرسی ہے۔ راوی آہدے عورت اتھائیں ونڄ کھڑی ہے جتھ علی اکبر دا جنازہ پیا۔ اکبر دی لاش تے کھڑی ہے تے چادر لہہ ڳئی ہے۔ آہدی ہے، إن الرزية كل رزية ما حال بيننا، بھڄ آؤ، بھڄ آؤ، لٹ پئے ڳئی ہے۔ تیر وی ݙیکھو، بھیݨیں دا ویر وی ݙیکھو۔ دعا منگدے آؤ، ایندے مرݨ توں پہلے ایندی ماء مر ڳئی ہووے۔ واہ واہ، بسم اللہ۔ سلامت رہو۔ مضمون دا سفر تھوڑا لمبا ہے، میں جتنے تک پڑھ، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ شالا ایندے مرݨ توں پہلے ایندی ماء مر ڳئی ہووے۔ بندے آ ڳئن، قافلہ پورا آ ڳئے۔ نگاہ اٹھا تے جو ݙٹھس، ہک اکبر نہ ہا، باغ اجڑیا پیا۔ پورا باغ اجڑیا پیا۔ عورت ہݨ ودی آہدی ہے، کون ماریا ڳئے؟ کہیں ماریے؟ اے جو قتل تھی ڳئن، قاتلیں کوں حکومت پکڑیے، نی پکڑیا؟ کتھوں دا اے مسافر؟ کوئی ایندے سکے بچ ڳئے ہوون، چلو غریب ہوسن، بدلہ نی گھندے، قبریں تاں بݨاون ہا۔ کوئی غریب ہے تے بدلہ نی گھن سڳدے، قبریں تاں بݨاون ہا۔ عورت آہدی ہے، میں مردی مر ویساں ایں نینوا دے جنگل اچ، جے تئیں اے پتہ نہ کراواں جو مسافر دا گھر کتھ ہے۔ ٻیا ای نہ، چلو ہیندی موت دی اطلاع تاں ݙیوں، اے جو وݙا قافلہ مارا ڳئے، آکھسوں جیڑھا قافلہ ٹریا ہاوے، بچیا کوئی کائنا ہووے۔ جتھوں دا ہوسے، ونڄ اطلاع ݙیسوں۔ اے تاں ݙیکھ، اے تاں ݙیکھ، ایݙے بے دردی نال مارے پن۔ ہک لفظ اضافی آکھاں چا، ٻیا جھاں چھڑیندا پیاں۔ ایں پاسے مڑ تے آہدی ہے، اللہ اکبر، اے خیمے جلے پن، دعا کرو بھیݨیں نال نہ ہوونس۔ خیمے جو جلے پن، بھیݨیں نال نہ ہوونس۔ انہیں آکھیا، بی بی جنگل اچ کون ݙسیسی، جنگل اچ کون ݙسیسی؟ جیڑھے ایں آستانے تے پوری ڈیوٹی ݙیندے رہ ڳئے وے نا، حاضری ݙیندے رہ ڳئے وے۔ میں جملہ آکھیا ہا کہ میں مصائب دے پہلے جملے کوں، نکتے کوں آخری نکتے نال ملیساں۔ عورت آہدی ہے، 3 میل دور وستی ہے، اتھوں اسدی لوکیں کوں سݙ آؤ، انہیں کوں پچھوں کون ہے۔ انہیں آکھیا، بی بی متاں نہ ڄاݨدے ہوون۔ عورت آہدی ہے، ڄاݨدن۔ اوں آکھیا، بی بی کیا مطلب؟ لنگھے تاں اساں ہی اتھاؤں، توں ہی، توں کیویں آہدیں؟ اوں آکھیا، ہک ڳالھ ہے، بنی اسد دی وستی اچ سݨی ہے، میکوں سمجھ اتھ آئی ہے۔ کیویں؟ اوں آکھیا، جݙاں چوک وچوں میݙا اٹھ گزردا پیا، میکوں رووݨ دی آواز آئی ہے۔ میں ٻانھی کوں آکھیا، پردہ ہٹا۔ اوں جو پردہ ہٹائے، مٹی تے ݙو نکے ٻال ٻیٹھے ہن۔ ہک 9 سال دا ہا، ہک 11 دا۔ ہن اسدی، رو رو تے ہک ٻئے کوں ٻیٹھے آہدے ہن۔ چاچا ٻیٹھا آہدا ہا، پیو، چاچا ٻیٹھا آہدا ہا، اگر پتر کوں ٻاہر نہ چا ونڄے ہا تاں ستے ٻال کوں پینگھ اچ تیر کائنا مارے ہا۔ اتھوں معلوم تھیندے کوئی ایسا ٻچہ ہی ماریا ڳئے جیکوں ماء پینگھے سمیندی ہئی۔ لفظ آکھݨ چاہنداں، ایندے نوکر ونڄ تے بنی اسد دے قبائل اچوں ترائے بندے گھن آئن۔ ہݨ عزاداری دے پہلے نکتے آخری نال ملدے پن۔ او ترائے بندے آئن جنہیں 2 محرم کوں رقبہ ویچا ہا۔ جیڑھے پرسے دے وچ شامل ہاوے، جنہاں 2 محرم کوں رقبہ ویچا ہا، 12 محرم دی ڈھلدی دیگر کوں عیسائی قافلے دے نال آ کھڑن۔ تے عورت آہدی ہے، چاچا، انہیں غریبیں کوں ڄاݨدے وے؟ انہیں آکھیا، بی بی، ڄاݨدے ہیں۔ اوں آکھیا، ڄاݨدے وے تاں ظلم بھریا قصہ آوݨ لے نسل دی امانت ہے، میݙے نال کاتب ہن، میں پچھدی ہاں، تساں ݙسو، اینکوں لکھوں؟ اوں آکھیا، بی بی پچھ۔ رجسٹر چا تے ٹرین تے پہلے میت تے آ کھڑی ہے، چاچا، اینکوں کہیں مارے؟ اوں آکھیا، لکھو وائس بن نعیم، ہک مقتول ہک قاتل۔ اینکوں کہیں مارے؟ شیث بن ربیع، ہک مقتول ہک قاتل۔ اینکوں کہیں مارے؟ محمد بن اشعث بن قیس الکندی۔ اینکوں کہیں مارے؟ ابو قدار الباہلی۔ اینکوں کہیں مارے؟ ابن ذی الجوشن۔ بابے ہوری پڑھدے ہن، ناویں جھکی جھات اتے بتول دے پتر دے دیرے ہن، جیندے سینے چ 4000 زخم ہا۔ مٹی تے ٻہہ تے آہدی ہے، اینکوں کہیں مارے؟ آواز آہدی ہے، اینکوں ہر کہیں مارے۔ بی بی، اتھ 9 لکھ بدمعاش آیا ہویا ہا، کوئی پتھر مریندا ہا۔ ہر کہیں دا ہک ہک قاتل ہی، ایندا کون کا، اینکوں ہر کوئی مریندا رہ ڳئے۔ واہ واہ۔ سوہݨا پرسہ ہے بھائی۔ کہیں وی منزل تے 7 منٹ بچدے پن گھنٹے کوں، حالانکہ اے مجلساں پورے وسیب وچ محرم پڑھدے ہیں تاں 20 توں 25 منٹ پڑھدے ہیں۔ محبت ملدی پئی ہے، عبادت تھیندی پئی ہے۔ ہیں؟ کائنات دے کہیں غم وچ رووو زندگی گھٹدی ہے، اتھ ودھدی ہے۔ دنیا دا کوئی غم نہیں جیں نال زندگی ودھدی ہووے۔ ہیں، زندگی ودھدی ہووے۔ میں آواز آندی، اینکوں کہیں مارے؟ اینکوں ہر کہیں مارے۔ واہ واہ۔ ہر کہیں دا ہک ہک۔ اچھا، میں آکھدا سئیں، بسم اللہ۔ آواز آندی، اینکوں کہیں مارے؟ او آکھے، بی بی، اینکوں ہر کہیں مارے۔ عورت آہدی ہے، چاچا، سمجھ ڳئی ہاں۔ اچھا، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، اینکوں ہر کہیں مارے۔ عورت آہدی ہے، سمجھ ڳئی ہاں چاچا، تساں کربلا ڄاݨدے وے، تساں کربلا دا واقعہ تاں ڄاݨدے وے، تہاکوں رازاں دا پتہ ہی ہے، راز؟ او آکھے، ہا بی بی، رازیں دے پتہ ہے۔ او آکھے، ہک مخفی راز ہے، اگر او میں نہ پچھاں تاں میݙا جگر زخمی رہسے قبر تائیں۔ انہیں آکھے، بی بی، پچھ او راز، اساں راز ہی ڄاݨدے ہیں، پچھ او راز، اساں بھاویں نہ وی چلے بھائی، ساکوں او راز ݙسو۔ کیڑھا؟ عورت آہدی ہے، میں 3 گھنٹے تہاݙے آوݨ توں پہلے آئی ہاں، میں ہک ہک جنازہ ݙٹھے، میں نوکریں کوں آہدی ہاں، میکوں زخم ڳݨ ݙیو ہا۔ میکوں ݙسیندے ہن، بی بی، اونکوں نو تلواراں نی، اونکوں 21 تیر نی، اے جیڑھے ماریے ڳن زخمی ہن۔ ہک ڳالھ دی میکوں سمجھ نی امدی، سڑیے ہوئے خیمے دے کھٻے پاسوں ݙیکھ آئی ہاں، نکے نکے 32 ٻال موئے پئے ہن۔ نکے نکے 32 ٻال موئے پئے ہن، برتن پاݨی دے ٹٹے پئے ہن، منہ کھلے ہوئے ہن تے ݙیہدے دریا تے پئے ہن۔ اساں ہک ہک جنازہ نو نو دفعہ ݙٹھے، نہ کوئی تیر ہی، نہ کوئی زخم ہی۔ جنہیں کوں ماریا نی، اے مر کیوں ڳن؟ آواز آندی ہے، ماریا کہیں نی، ہک ایندا علمدار ہا جیندے ہتھ اچ پرچم ہوندا ہا۔ جے تئیں او جیندا رہ ڳئے، ہک 4 سالاں دی ٻچی ہئی، 84 ٻال اوندے پچھوں بھڄدا ہا۔ جݙاں غازی زین توں زمین تے آئے، ٻال ایں آس تروڑ تے ڈھٹھن کہ ڈھٹھے تاں 84 ہن، لیکن 32 اٹھے کائنی۔ بسم اللہ، حوصلے نال، بسم اللہ۔ میں پہلے عرض کیتے کہ گھنٹہ ہووݨ والا ہے، کہیں وی مقام تے میں مجلس چھوڑ ݙیساں، میں حق، بسم اللہ، میں دعا پن گھنساں۔ آواز آندی ہے، آواز آندی ہے، اے تس توں مر ڳن، تس توں مر ڳن۔ عورت آہدی ہے، میکوں اے تاں ݙسو، اے کوئی قریب قریب دی وستی دا ہے؟ کتھوں دے ہن مسافر؟ نہ بی بی، اے ٻہوں پریں دا ہے، اے ٻہوں، ٻہوں دور دا ہے۔ اے جو خیمے جلے پن، بھیݨیں نال ہنس؟ او آکھے، ہا بی بی، بھیݨیں نال ہنس۔ اچھا، دور دا ہے، بھیݨیں نال ہنس۔ ایندا کوئی ٻچہ ہے؟ او آکھے، بی بی، ایندے پتر مارے نے، ایندے بھرا ہن، او مارے نے، ایندے بھتریجے ہن، ایندے ݙو نکے بھݨیجے آئے ودے ہن، انہیں کوں مارے نے۔ کوئی ٻچہ ہے؟ او آکھے، ٻچہ تاں کوئی نہیں۔ عورت آہدی ہے، دور دا ہا تے ٻچہ کوئی نہیں تے بھیݨیں جو نال ہن۔ ایہو ہی کہیں کوں پتہ لڳے جو غریب دے بھیݨیں کوں گھر کون گھن ڳئے۔ چلو، جیندے ذہن اچ جملہ اتر ڳئے۔ آواز آندی ہے، مسافر دا بھیݨیں جو نال ہن، انہیں کوں وطناں تے کون پچائے؟ او آکھے، غریب دی بھیݨ گھر نی، شام ٹر ڳئی ہے۔ کݙاں آیا ہا؟ 2 محرم کوں۔ بس راز کوں راز نال ملاؤں، میݙے حق دعا۔ کݙاں آئے؟ 2 محرم کوں۔ کیا کیتس؟ رقبہ مل گھدس۔ زمین ایں مسافر دی کتنا ہے؟ ایں سمجھے 5، 10 ایکڑ ہوسے۔ ایں رقبہ کتنا گھدے؟ ایویں اشارہ کر تے بزرگ آہدے، او جیڑھا دریا وہندا پئے نا، ہا، اے ہیندے رقبے اچ پیا وہندی۔ اے جیڑھا دریا وہندا پئے، ہیندے رقبے اچ پیا وہندے۔ او آکھے، اوہے بندے میکوں ملاؤ جنہاں زمین ویچی ہووے۔ انہیں آکھیا، رقبہ تاں اساں ویچے۔ چاچا، تساں زمین ویچی ہے؟ ہا۔ ایندا تے تہاݙا مذہب؟ انہیں آکھیا، اسلام۔ عورت آہدی ہے، دین اسلام دا حکم ہے، معاہدہ کرو، تحریری شکل ݙیو۔ رقبہ جو مل گھدا ہس، ایں زمین ناں ہی کوں کر ݙتی ہاوے؟ انہیں آکھیا، بی بی، ہا۔ او آکھیا، چاچا، ایہو تاں میں ودی پچھدی ہاں۔ اگر بیع نامے دے کاغذات بݨن تاں سکنہ موضع لکھیا ہویا ہوسے، قوم لکھی ہوئی ہوسے، وطن لکھا، قبیلہ لکھیا ہویا ہوسے، پہلے تاں ݙسو ایندا گھر کتھ ہے؟ انہیں آکھیا، بی بی، مدینۃ النبی۔ عورت آہدی ہے، تہاݙا نبی اتھائیں نہ رہندا ہا؟ جیکوں سمجھ آ ڳئے، او آکھے، واہ واہ، واہ واہ، آکھے، گھر میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ او آکھے، گھر ایندا مدینے ہے۔ عورت آہدی ہے، مدینے دے مسافر کنوں پیسے نہ گھنو ہا تاں ٹھیک ہا۔ کہیں ویلے تہاݙے نبی دی ضریح دا سلام کریندا ہوسے، کہیں ویلے تہاݙے نبی دے ضریح تے ݙیوے ٻال امدا ہوسے۔ چلو، تہاݙا اپݨا عقیدہ، مدینے دے بندے کنوں تساں پیسے گھدن، مسلمان ہی ہاوے۔ او آکھے، بی بی، ساکوں زوری ݙتے نے۔ چلو چاچا، اڳوں ݙسو، گھر جو مدینے ہا، ایندی قوم کیا ہے؟ آواز آندی ہے، قوم سید۔ سید عیسائی ہے۔ مدینہ، چاچا، مسافر دا ناں کیا ہے؟ انہیں آکھے، بی بی، حسین۔ تاریخ آہدی ہے، حسین مدینہ تے سید۔ اپݨے مذہب دے راہب کوں آہدی ہے، چاچا، انجیل کھول تے ذرا میݙے قریب تھی آ۔ نو انجیلاں کھل تے آ ڳئن۔ آواز آندی ہے، چاچا، میکوں آخری جواب ݙیو، سید مدینہ تے حسین، مسافر دے پیو دا ناں کیا ہے؟ آواز آندی ہے، علی بن ابی طالب۔ رو تے آہدی ہے، شالا او نہ ہووے جینکوں نانا مباہلے تے چا آیا ہا۔ او علی دے ݙو ٻچڑے، ہک ٹردا آیا ہا، ٻئے کوں ہاں نال لئی آیا ہا۔ آواز آئی ہے، اوہو غریب میں آں۔ میݙی ماں، میݙیاں بھیݨیں ݙیہدیاں رہ ڳئن، میݙیاں دھیاں ہی ݙیہدیاں رہ ڳئن۔ آخری لفظ بھائی، 2 منٹ رہ ڳئے، میݙا دل کر ڳئے پوری گھنٹے دی مجلس حسب دستور پڑھ ݙیواں۔ حسین فرمائے، اوہو غریب میں آں۔ بنی اسد دے لوکیں آکھے، بی بی، نو او پچھے نی، 32 او، اتھ 72 ہے، باقی نہ پچھسی؟ آہدی ہے، نہیں۔ کیوں؟ چاچا، میݙی متھاجی مک ڳئی ہے۔ کیویں؟ جیڑھے ویلے خود ٻولیندے، باقی میں ہوں کنوں پچھدی ہاں۔ جیڑھے ویلے خود ٻولیندے، باقی میں ہوں کنوں پچھدی ہاں۔ مباہلے تے اے اپݨے ماں پیو نال ڳئی ہوئی ہئی تے ڄاݨدی ہئی ایں گھرانے دی عظمت کوں۔ ہݨ مخاطب تھئی اے، مسافرا، کربلا دے جنگل اچ ایݙے وپار کیتے نی، او منگدا ڳئے، توں ݙیندا ڳئیں۔ اچھا، جے کوئی اے سمجھ نہیں آئی، توں ݙیندا ڳئیں، او گھندا ڳئے، او اے نہیں آکھیا اے پکا ہے، اے کچا ہے، تیں ݙے ݙتے، او گھن گھدے۔ واہ واہ، اے عزاداری ہے بھائی، تو اے تہاݙی بھائی، بسم اللہ۔ اے امام بارگاہ تے لڳی ہوئی کوئی عجیب جہی، میں نوکر ہاں، میں نوکر ہاں، سلامت ہوئے۔ اچھا، میں آکھ ݙیندا، او منگدا ڳئے، توں ݙیندا ڳئیں۔ اے 13 سالیں دے مرا ݙتا ہئی۔ 9 سالیں دے مرا ݙتا ہئی۔ ہک شہزادہ جیندا ناں عبداللہ ہے، جیندی 7 سال دی عمر ہے۔ 7 سال دا ٻچے دی شہادت کیویں ہئی؟ اتھ ہتھ ہا، اتھ تیر ہا، ایݙوں نکتا ہویا ہا تے ٹٻے تے ڈٹھا پیا ہا۔ عورت آہدی ہے، قربان تھی ونڄاں، سیدہ دا چن آ، اے 7-7 سال دے مرائے نی۔ آواز آندی ہے، ظلم ݙیکھݨا ہووی 7 سال دا نہ ݙیکھ، جلدی آ، میݙی بغل اچ قرآن دا پارہ ستا پئے۔ عورت آہدی ہے، میں پہنچی ہاں، قیامت ہئی، ہک 6 مہینے دا نکا ٻال ہا، پیو دے زخمی سینے تے نکا ہتھ رکھی پیا ہا۔ میݙا روح تھئے میں چاواں، میں ہتھ ودھائن، آہدے میکوں ہتھ نہ لاویں، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں۔ میݙا مولا واسطہ ای محمد تے محمد دی پاک آل دا، عظمت سید الشہداء دا صدقہ۔ ہک لکھ۔ جی۔ اچھا۔ چلو، ٻہہ ونڄو، میں جملہ آکھ ݙیندا۔ چلو، آکھ ݙیندا بھائی۔ بسم اللہ۔ اچھا، میں آکھ ݙیندا سائیں، میں آکھ ݙیندا۔ چلو، ایہو جملہ میں پہلے عرض کیتے نا کہ جتھ گھنٹہ ہوویسے تاں کوئی ڳالھ نہیں۔ بھائی جان، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، ظلم ݙیکھݨا ہووی تاں آ۔ عورت آہدی ہے، میں چاوݨ دا ارادہ کیتے، اصغر دی انگل اٹھی ہے، میکوں ہتھ نہ لا، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں۔ عورت آہدی ہے، اللہ ڄاݨے کون بدبخت لوگ ہن جنہیں او ٻال مارے جیڑھا مرݨ دے بعد وی مویا کائنی۔ جیکوں سمجھ آوے، جیکوں سمجھ، واہ واہ، واہ واہ۔ اے باب الحوائج دا جملہ ہا، ہر دل اچ نہ اترݨا ہا، غازی گواہ ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ تاں میں نوکر ہاں، آواز آندی ہے، کیسے بدنصیب لوگ ہن، او ٻال ہی مارے نے جیڑھا مرݨ دے بعد مویا کائنی۔ آواز آندی ہے، میکوں ہتھ نہ لا، توں کافر ہیں۔ عورت آہدی ہے، ٻچڑا، میں مردی مر ونڄاں، میݙا جگر پھٹ ونڄے، میں تاں ہتھ لیساں ہی لیساں، میں چیساں ہی چیساں، میں تیݙی کٹی گردن ہی چمساں، میں تیݙا زخمی ہتھ ہی چمساں۔ آواز آندی ہے، میکوں چاوݨا ہی نہ، ول میݙی ہک شرط ہے۔ او آکھے، لکھاں منا۔ آہدے، کلمہ پڑھ، کلمہ پڑھ تے چا۔ علی اصغر اینکوں کلمہ پڑھائے، ایں کلہا کلمہ نہیں پڑھیا، قافلہ مسلمان تھئے۔ جݙاں مسلمان تھئے، ہتھ ودھا تے آہدی ہے، ہݨ چاواں؟ اصغر پرت تے آہدے، بی بی جلدی چا، میں سکدا وداں۔ میکوں چاتا کہیں نہیں، مدینے میݙی ہک بھیݨ ہئی، میکوں او چیندی ہئی۔ ولا جنگل اچ میݙی بھیݨ ہئی، جیندے گوشوارے لاتھے ہانے۔ پہلے میکوں اماں نال سمیندی ہئی، جݙاں دی اماں ٹر ڳئی ہے، ولا نیزے مریندے رہ ڳئن۔ مولا سلامت رکھے۔ اے ویڑھے، اے وستیاں تا قیامت آباد اور شاد فرما۔ میݙا مولا 10 ݙینہاں دی عزاداری کوں شرف قبولیت عطا فرما۔ اپݨی ذات دے سوا کسے دا محتاج نہ فرما۔ ساݙی زندگی دی پہلی تے آخری دعا سرکار قائم آل محمد دا ظہور فرما۔ مولا پرسہ منظور فرما۔ اللہم۔